سلام، نتمنى تكونوا مزيان. في الفيديو غنشوفوا لا سوليسيون ديال exercice 3 page 76. La question est déterminer l'ensemble de définitions de la fonction f telle que fx égale racine x moins 2 si x supérieur ou égal à 2 et fx égale x sur x moins 2 si x inférieur strictement à 2. Donc عندنا هاد la fonction هادي كتكتب sur l'intervalle de plus l'infini بهاد الشكل هذا racine x moins 2. Donc مثلا إذا مثلت هنايا لاكس دي نومبريال، دونك عندي هذا هو لاكس دي نومبريال، عندي هنا 0 عندنا 1 2 3 etc. دونك حتى بلوس لانفيني، عندنا موان 1 موان 2 موان 3 موان لانفيني. دونك إلا بغينا نصايبو لو غراف ديال هاد لا فونكسيون خصنا ان repère orthonormé. دونك voilà le repère OIG. Donc sur l'intervalle 2 plus l'infini, عندنا la fonction يعني sur هاد l'intervalle هذا من 2 حتى plus l'infini غادي نحسبو يعني لي زيماج ديال x، يعني خصو يكون x ابارتي l'intervalle 2 plus l'infini. دونك هنا غادي نستعملو لا فونكسيون fx égale racine x moins 2. يعني هنا عندنا الحق نحسبو مثلا الا بغيت نحسب ليماج ديال 3 ما غاديش ناخدها في هاد لا فونكسيون الثانيه، وانما غناخدها في لا فونكسيون الاولى حيت عندي 3 سوبيريور ايغال 2. مثلا الا بغيت نحسب ليماج ديال x ايغال 10، دونك عندي 10 هنايا كاينه 10 سوبيريور ايغال 2، دونك ما كايناش هنا، يعني غنحسبها في هاد لا فونكسيون هادي. الا بغيت مثلا نحسب ليماج ديال 0، دونك ليماج ديال 0 غناخد لا فونكسيون الثانيه ليماج دو 0، غناخدو لا فونكسيون دونك x sur x moins 2. دونك عندي مثلا ليماج ديال موان 1، دونك حتى هنا غناخد هادي، يعني غتكون عندي في الانترفال موان لانفيني 2 الانترفال اوفير غادي نستعملو لا فونكسيون x sur x moins 2. يعني هنايا في يعني هاد sur r غتكون عندي لا فونكسيون f de x تيل كو من موان لانفيني حتى ل 2 عندي لا فونكسيون x sur x moins 2، ومن 2 حتى لبلوس لانفيني عندنا لا فونكسيون راسين x moins 2. دونك بحال مثلا يعني ماشي ديما كتكون عندنا لا فونكسيون وحده sur r، بحال مثلا عندي dans un repère orthonormé عندي لا كورب سي اف ديال واحد لا فونكسيون، دونك داير بحال هكا sur l'intervalle مثلا 0 plus l'infini و moins l'infini، دونك مثلا ناخدو moins 3 من moins 3 حتى ل 0، دونك عندنا بارابول مثلا، و sur l'intervalle 0 plus l'infini عندي واحد لا فونكسيون افين، دونك بحال هكا مثلا. يعني هنا عندي فونكسيون على شكل ax au carré، وهنا عندي فونكسيون على شكل ax plus b sur l'intervalle 0 plus l'infini. دونك هذاك الشيء اش كنكتبو هنايا sur يعني كنكتبو لا فونكسيون fx sur des intervalles هنا. دونك دابا لونسومبل دو ديفينيسيون ديال هاد لا فونكسيون هادي كيفاش غادي نصايبو. x appartient d de f، donc x appartient à d de f si seulement si. غادي نشوفو لو دومين دو ديفينيسيون ديال هاد لا فونكسيون هادي، وغنديرو له لانترسيكسيون مع x سوبيريور ايغال 2. اي دونك ديما ملي كتكون عندي بحال هكا هاد اللامه ديال اولا النظمه كيكون عندي هادي كتعني اي، دونك هذا الرمز هذا ديما كيعني اي، يعني عندنا هاد لا فونكسيون اي هاد لا فونكسيون. دونك قلنا غنديرو لانترسيكسيون ديال لونسومبل دو ديفينيسيون ديال هادي مع x سوبيريور ايغال 2، اي غنديرو عاوتاني لانترسيكسيون ديال لو دومين دو ديفينيسيون ديال هاد لا فونكسيون الثانيه مع هاد الانترفال هذا. دونك x appartient d de f هذه هي f كامله، دونك هذه هي fx، دونك هذه هي لا فونكسيون f de x اللي غادي نلقاو لو دومين دو ديفينيسيون ديالها تيل كو دونك x appartient دونك خصنا لونسومبل دو ديفينيسيون ديال هذه، يعني x appartient r ما غاديش نكتبها هنايا، عندي x ان نومبر ريال تيل كو x moins 2 خصو يكون supérieur égal à 0. Donc x moins 2 supérieur égal à 0. Bien sûr, x un nombre réel, x appartient à R. X moins 2 supérieur ou égal à 0. Et donc, et كتعني l'intersection. Et x supérieur ou égal à 2.
فوالا دونك هذا لونسومبل دو ديفينيسيون بالنسبه للاولى. قلنا غنديرو لا غينيون مع هاد الثاني. لا غينيون يعني ديما او، دونك لا غينيون هو او. غادي نديرو لونسومبل دو ديفينيسيون ديال هاد الثانيه. دونك الثانيه حتى هي توجور اكس ان نومبر ريال، اكس موان 2 ديفيرون دو 0 intersection مع x inférieur strictement 2 donc et x inférieur strictement 2. هنايا عندي هاد الورقه كتبتها هنا، غنعاود نكتبها هنا. عندي x appartient à d de f، x appartient à d de f si seulement si x un nombre réel, donc x un nombre réel bien sûr tel que x moins 2 supérieur ou égal à 0. خصني l'ensemble de définition ديال هادي et x supérieur ou égal à 2 يعني l'intersection ديالهم بجوج. فوالا دونك هادي الاولى. قلنا تنديرو لا غينيون مع هادي، يعني غندير او. عاوتاني هنا خصني لونسومبل دو ديفينيسيون ديال هاد لا فونكسيون، يعني x moins 2 différent de 0 et x inférieur strictement à 2. دونك دابا غنقاد هاد الكتابه سي سولمون سي x supérieur ou égal à 2 et donc نعاوتاني عندي x supérieur ou égal à 2 ou x différent de 2 et x inférieur strictement à 2. Si seulement si x supérieur ou égal à 2 et x supérieur ou égal à 2 يعني هنا عندي l'intervalle 2 plus l'infini وعندي intersection مع l'intervalle 2 plus l'infini، يعني هو le même، يعني le même intervalle. غتكون عندي هنا يعني وحده فيهم x supérieur ou égal à 2 هي نفسها. فوالا هذه هي الاولى و x différent de 2 et x inférieur strictement à 2. donc x différent de 2 معناتها يا اما غيكون x supérieur strictement à 2 ou bien غيكون x inférieur strictement à 2. donc هنا هذه معناتها يا اما x غيكون supérieur strictement à 2 ou bien x غيكون inférieur strictement à 2، يعني وحده فيهم x différent de 2 يعني متيساويش 2، يا اما غيكون x كبر من جوج يا اما غيكون صغر من جوج strictement bien sûr. et donc هذه تتعني x différent de 2 et x inférieur strictement à 2. donc si seulement si x supérieur ou égal à 2 ou عندي هنايا x supérieur strictement à 2 ou x inférieur strictement à 2، يعني هنا وقلنا كتعني لا غيونيون x اكبر قطعا من 2 و x inférieur strictement à 2. دونك هادو بجوجهم غيكون عندي لانترفال موان لانفيني. دونك غيكون عندي لانترفال هنا في هاد الحاله غيكون عندي لانترفال موان لانفيني، دونك من موان لانفيني حتى ل 2، من موان لانفيني حتى ل 2 اونيون من 2 حتى ل بلس لانفيني، وغنديروا لهم لانترسيكسيون ديالهم مع هاد الانترفال هذا مع موان لانفيني 2. دونك بيان سور هنايا لانترسيكسيون ديالهم غيعطيني هي موان لانفيني 2. دونك هاد الانترفال هذا كامل انترسيكسيون مع هذا بيان سور يكون هو هذا. دونك الا درنا لاكس دي نومبر ريال، دونك عندي مثلا هذه هي 2، عندي لانترفال اوفير موان لانفيني 2 وعندي l'intervalle donc هنايا intervalle ouvert وعندي l'intervalle ouvert 2 plus l'infini. donc هاد l'intervalle هادو بجوجهم bien sûr هنايا donc عندي هنا بالاحمر عندي moins l'infini 2، هذا كامل هو moins l'infini 2 و 2 plus l'infini. donc moins l'infini 2 pardon donc moins l'infini 2 union 2 plus l'infini والاخر. دونك هنايا خصني دونك باردون انا خطأت في اللاكس. دونك هذا اللي غيكون اللي خصني نمثلو بالخضر. دونك غنعاودو بالنسبه لهنا عندنا لانترفال، دونك عندي هنا 2، هاد لانترفال هذا كامل غنلونو بالاحمر. دونك موان لانفيني حتى البلس لانفيني موان لانفيني 2 ومن 2 بلس لانفيني دونك انتر هنايا عندي موان لانفيني موان لانفيني 2. دونك ماشي 2 بلس لانفيني، عندنا موان لانفيني 2 يعني غيكون هذا. دونك فين كاين لي دو كولور كاين في موان لانفيني 2. هاد لانترفال هذا تقاطع مع هذا غيعطينا موان لانفيني
moins l'infini 2. Voilà, donc هنايا هاد الكتابة هادي x supérieur strictement à 2 و x inférieur strictement à 2 et x inférieur strictement à 2 معنيتها هي x inférieur strictement à 2. x inférieur strictement à 2. Donc si seulement si x supérieur strictement à 2 ou x inférieur strictement à 2 يعني x هنا appartient à l'intervalle x appartient à l'intervalle 2 plus l'infini. Donc هي هادي ou x appartient à l'intervalle moins l'infini 2. يعني هنا عندي x appartient لهذا و x appartient لهذا يعني x appartient la réunion ديال هاد les deux intervalles. Donc si seulement si x appartient la réunion ديالهم donc غنبدا من الصغير appartient moins l'infini 2 union هنا عندنا 2 plus l'infini. و bien sûr هاد l'intervalle هذا donc moins l'infini 2 union 2 plus l'infini الا كانت عندي 2 داخله في واحد فيهم يعني راه عندي لونسومبل ار يعني من موال لانفيني حتى بلوس لانفيني عندي من موال لانفيني 2 union 2 بلوس لانفيني دونك هي x appartient à r x appartient à r يعني لونسومبل دو ديفينيسيون ديالها هي r. دونك حتى هنا في الشكل فاش درت في الاول دونك لقينا بان عندي من موال لانفيني حتى ل 2 دونك عندي لا فونكسيون كتكتب على هذا الشكل ومن 2 حتى بلوس لانفيني كتكتب على هذا الشكل يعني لا فونكسيون f elle est définie sur r كامله. Donc la d de f ديال la fonction هي l'ensemble r. Donc bien sûr il y a moins l'infini plus l'infini. Voilà et merci.